ጊዜያዊ ቤት ምኽሪ ትግራይ ኣብ ህልዊ ኩነታት ኣመልኪቱ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂም ጉጅለ ልኡኽቲ ቤት ምኽሪ ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ትግራይ ኣድሂቡ ምስ ኣምባሳደራት ሃገራት ኣሜሪካን ኣውሮፓን ዕውት ዘተ ከም ዘካየደ ኣፈ ጉባኤት ቤት ምኽሪ ኣይተ ሞገስ ታፈረ ገሊፆም ዳግም ሕዌት ትግራይ ከምኡውን ኣብ ኣወዳድባን ኣወቃቅራን ጊዜያዊ ምሕዳር ትግራይ እንታይ ክመስል ኣለዎ ዝብልን ሙዚም ተወሳኺ ድማ እዞም ኣጀንዳታት እዚኦም እቲ ጊዜያዊ ቤት ምኽሪ ትግራይ እንታይ ዓይነት ብፅሒት ክህልዎ ይግባእ ኣብ ዝብሉ ዓበይቲ ኣጀንዳታት ዙርያ ምስቶም ናይ ዝተፈላለዩ ሃገራት ኣምባሳደራትን ዓለም ለኸ ዲፕሎማስታትን ኢና መድረኽ ኣካይድና ምክትል ኣቦ ወንበር ጊዜያዊ ቤት ምኽሪ ትግራይ ዶክተር ደጀን መዝገቡ ብግዲኦም ጉዳይ ተመዛበልትን ከይዲ ዲሞክራሲያዊ መረፃ ትግራይ ኣመልኪቶም ዕውት ዘተ ከም ዘሳለጡ እዮም ዝሕብሩ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ኣፈጻጽማ ተመዛበልቲ ናይ ምምላስ ጉዳይ ግዛኣታዊ ሓድነት ናይ ምርግጋጽ ጉዳይ ትመረፃ እውን ሓዊስካ ዝተለዓሉ ዓበይቲ ኣጀንዳታት ኣለዉ ኣብዚ ዘተ እዚ ብናትና ገምጋም ዕውት ዝኾነ ዘተ ጌርና ኢልና ኢና نأمن عدمت بيت مخري مس عدمة جزاو من محدات تقرأ يزقطل بمسارة الزدماء جزاو بيت مخري نحد عامت كم زقطل أبريهم كذا بيت مخري زي كاب زتاش حتصير عدمة جن ولا فتحت صير جزاو انتخونا ناي بيت ناي حقي كفتة السجات الكهلو تغير يكونن تتعيشوا مالتي سلاز ناي حقي ناي دنبي ناي دنجاجة سجات أي بلنا زترجع عمن جستنت كهلي زسرحوا ونقون بأقوى حلفنته بزجباء زواتا إذا كونت خوين دم حقافو خون نخلهم حالتات زكاة تخون زحقافك خون قبول النت زلوك خون تأمانك خون إذا نمقبار زخولون سرحتو زكاتاتل زكواتاتر كدق فوز قبو خدقف اتو بدن بتتعيش زولو بيت مخرخ سرح ن ديمقراسياوي متكلات تجزاء مخان ن دمبتاتن حقتاتن أي بعلخا تجزاء مخان عدلاي يمان اتبيت مخري مس حدش بريزيدنت جزاو محدار تግራይ ليتنال جنرال تادس ورده تقراري بكسرح دلو مخان زغلصو افو غبايت بيت مخري ايته موغس تافرم بمسارت زدما ناب بريزيدنت جزاو محدار تግራይ دبدابي كم صحفو يردوم كمنا انا امنت زز تودع حيليو بحقس تتعيشه تكاليو اقدمو ميت كبر زنورون مز بيت مخري يلنا انا امن نقول رابحه نحزبنا رابح يكون ناي مدواتنا فصاص ما رابح يكون مسي عالم لكم حوارسات بزلونا ركب زول زغتنا خدنا مقار يكون بزخونا ملكعي مزي جزاو بيت مرزي مسرح تقامي إلا أنا نعم كم مرارها جزاو بيت مرزي كم جيبنا تصبنا يكونا جزي وصل له ስለዚህ ታይ ነገር ዝብል ዘቲና ባር ናይ خبر مسوعታ ነገር ንዝተኸሩ ፕሬዝዳንት እዚ ቤት ምክሪ መራርሓ ሓበራዊ መድረክ ፈጢርና ኣብ ናይ ትግራይ ኣጀንዳ ኣብ ናይ ጊዜያዊ ምሕዳር ዋቕራ ኣብ ሓቋፋይነቱ ኣሳታፋይነቱ ኣካይዱ ዝምልከት እዚ ቤት ምክሪ እውን ይምልከቶ ጥራሕ ዘይኮነስ ሓላፍነቱ ስለ ዝኾነ ናይ خبر مسوعታ ንግበር ኢልና ያው دولابي صحبنا لنا نايت دولابي ملسي ياو نسبلنا مالتي እቲ ጊዜያዊ ቤት ምኽሪ ምስ ኣምባሳደራት ኣብ ዝገበር ወዘተ ኣፈጻጽማ ውዕሊ ፕሪቶሪያ ብዝተማልአ መንገዲ ክትግበር ድማ ኣብ ስምምዕ ከም ዝተበጽሐ ኣፈ ጉባኤት ቤት ምኽሪ ኣይተ ሞገስ ታፈረ ይሕብሩ